قاتنىشىشنى تەلەپ قىلغان كىشىلەر ھېلىقى ئۇيغۇر تور بەتلىرى تولا ئاڭلايتتۇق، بەش مۇچەللىك پارتىيە دەيدىغان، گوۋىنگوي ھازىر دېسە يەتتە مۇچەللىك پارتىيەمۇ، بەش مۇچەللىك پارتىيەمۇ، بۇ ۋەزىيەتنى سەن ئۆزگەرتەلمەيسەن ئەمدى دېدى. ئېنىڭدىن كېيىن گوۋىنگوينىڭ يەنە بىر ماقالىسىدا پۈتۈن شياڭگاڭنىڭ ئىقتىسادىنى ۋاڭ چىشەن، ۋاڭ چىشەن ئائىلە جەمەتى كونترول قىلىپ بولغان گەپ. چۈشەندىڭىزمۇ؟ پۈتۈن شياڭگاڭ ئىقتىسادىنى. ئۇنىڭ ئاستىغا ۋاڭ چىشەن نېمە دېدى؟ سەن 6-ئاينىڭ 16-كۈنىگىچە بولغان ئارىلىقتا، ئەگەر ۋاڭ چىشەننى قانۇن بىلەن بىر تەرەپ قىلمايدىكەنسەن، رەئىس شى جىنپىڭ، ئۇ ساڭا قول سالىدۇ، دېدى. دېمەك، مۇشۇ گەپلەر مۇشۇ ئۆتكەن 29، 30-كۈن، بۈگۈن، بۇ ئىككى كۈن ئىچىدە بولۇۋاتقان گەپلەر. ۋەزىيەت ئەنە شۇنداقكەن. ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم، ئەگەر ۋەتەن ئىچىدىكى ۋەتەنداشلىرىم مۇشۇ سۆزلەرنى ئاڭلىيالايدىغان بولسا ئىدى، ئۇلارمۇ، مەن ئىشىنىمەنكى، ئۇيغۇرنىڭ پەرزەنتلىرى، ئوغۇل-قىزلىرى ئەقىللىق، نېمىنى تاللاپ، نېمىنى تەرك ئېتىشىنى، نېمىنى تاللاپ، نېمىنى داۋاملاشتۇرۇشنى ياخشى بىلىدۇ. ھازىرقى ۋەزىيەت مانا مۇشۇنداق. ھەم دۇنيانىڭ ۋەزىيىتى، چاۋشيەن بۇ ۋەزىيەتلەردىن باشقا ئەڭ ئاساسلىق ۋەزىيەت ھازىر جۇڭگونىڭ ئىچكى قىسمىدىكى ۋەزىيەت مانا مۇشۇ ھالغا كەلدى. بۇ ۋەزىيەتنى گوۋىنگوي سۆزلەۋاتىدۇ، مەن ئەمەس، دەپ قىياس ياكى پەرەز قىلىشقا بولىدۇ. ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم، بىز ئاللاھتىن تىلەيمىزكى، گوۋىنگوينىڭ دېگەن سۆزلىرىنىڭ ھەممىسى راست بولسۇن، جۇڭگو ۋەزىيىتىدە بىر ئىش چىقسۇن. بۇ ئىش چىققاندىمۇ جۇڭگونىڭ دېموكراتىك بىر دۆلەتكە يۈزلىنىشىنى، دېموكراتىك بىر دۆلەتكە ئايلىنىشىنى ئۈمىد قىلىمىز. لېكىن رەئىس شى جىنپىڭغا شۇنى تەلەپ قويىمىزكى، بىز يۇقىرىقى زىيالىيلىرىمىزدىن ئايرىلىپ قالدۇق. بىزنىڭ زىيالىيلىرىمىزنى قويۇپ بېرىڭ تۈرمىدىن، رەئىس شى جىنپىڭ. شۇنداقلا مۇشۇ ئۆزگىرىشتە ئۆزىڭىزنىڭ ناھايىتى سوغۇققان بولۇپ، ئۆزىڭىزنى چىڭ تۇتۇپ، سالماقلىق ھالدا جۇڭگو ۋەزىيىتىگە رەھبەرلىك قىلىپ، جۇڭگو ۋەزىيىتىگە تاقابىل تۇرۇپ دېگەندەك، تىنچ يول بىلەن ناھايىتى ئوڭۇشلۇق، ئاسايىشلىق ئىچىدە جۇڭگو ۋەزىيىتىنى ياخشى تەرەپكە بۇرايدىغان، پۇقرالارغىمۇ ياخشى، ھۆكۈمەتكىمۇ ياخشى، لېكىن پۇقرالار ئالقىشلايدىغان، قوللايدىغان بىر دېموكراتىك دۇنيانى قۇرۇپ چىقىشىڭىزنى ئۈمىد قىلىمىز.